اشی اے ٹائم ءَ تہ گٹے حالت ایش ایں۔ اشی تقریباً گٹا ٹانسلز دراتگ، باز ٹوٹ گئے ٹانسلز۔ اے گٹے مطلب ایش ایں آخری ٹانسلز کہ چہ وتی درجہ بی ہما حد تک آتا سر بوت۔ اشی واحد انل آپریشن ایں۔ و ہنیشی نہ اے ٹائم ءَ تہ نانے ورگ ءِ زر رس، نہ آپ ءِ ورگ ءِ زر رس، مطلب چٹ آخری درجہ غریب مردم، مسکین مردم۔ اشی مردا اشرا ناسران کرتا۔ بلوچی تہ گندے گوشن کہ کس را مطلب ایشن مرد دومی آروس ءَ کنت و جنین ءَ را پدا ناسران ءَ کنت۔ مطلب آئی سر و سوج ءَ نہ کن، یکیں گس ءِ تہ کپتہ، یک کمرے ءِ تہ کپتہ، آئی سر و سوج ءَ نہ کن۔ ایش ہما زالبولان انت، باز مسکینیں مردم انت۔ مدد کنگ ءَ لوٹی تو آ حقدار ایش انت۔ اے زالبول باز حقدار انت۔ ما شمارا یک یک مردم ءَ را گوشیں کہ ایشی اے ٹائم ءِ تہ دل مطلب ایش انت کہ آخری گریوگ ءَ انت، بلے دیما نشان دات کرت نہ کنگ ءَ۔ ما شہ تمام بلوچ براسان ما درخواست کنیں کہ ویڈیو شیئر کنن تا مردمانی تہ، تاکہ پرے زالبول ءَ چیزے جوڑ بہ بی و وتی علاج ءَ کرت کن۔ اے عاجزہ کہ کئی دیما دست ٹال کنت کہ منی علاج ءَ کسے۔ ما ایشی گٹا شمارا نشان دی، شما اگا جوان سیل کنت، ایشی اے ٹائم ءَ تہ گٹے حالت ایش ایں۔ نہ اے چیزے وارت کن، نہ چیزے، نہ مطلب ایش وتی ساہ واپس اگی انگت ایشرا تکلیف بی۔ اے حدا تک کسے مطلب ایش کہ بے گڑا مطلب ایش آ آخری ضرورت مندی بی۔ اے ٹائم ءَ تہ گوں ایشی یک وڑیں طریقے نی۔ ایشی درا جنک ءَ، ایشرا بچک نے، ایشی مردا ایشرا شمے وجہ ناسران کرتا۔ ایشرا وتی مطلب ایشی گسے تہ کمرے تہ دور داتا، نہ سرے کن، نہ سوجے کن۔ اے ٹائم ءَ تہ اے حالت تہ بلوچستان تہ اے حالت تہ غربت ءِ اے حالت ءِ آخری مطلب ایش انت کہ درجہ سر بوتہ کہ یک زالبولے وتی مطلب ایش مردے گسا کپتہ، یک پیناڈول ءِ دوائی انگت شاید امید کرتہ نہ کن کہ دردا کنٹرول کن، کارٹیفن وارتہ نہ کن کہ وتی دردا کنٹرول کن۔ شما گزارش انت ویڈیو تن کہ ہر چنکہ شما شیئر کرتہ کن، شیئر کن تاکہ گنے زالبول ءَ مدد تی چیزی بی۔ اے باز اے ٹائم ءَ تہ عذاب، باز عذاب۔